أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. الفصل الرابع: ما يفسد الاعتكاف وما لا يفسده. تۆتىنچى پەسىل. ئېتىكاپنى بۇزۇپ قويغان نەرسىلەر ۋە ئېتىكاپنىچۇ بۇزمايدىغان نەرسىلەر. بۇ تۆۋەندىكىچە دەيدۇ. بىرىنچى، الخروج من المسجد. مەسچىتتىن زۆرۈر بولمىغان ھالدا چىقىپ كېتىش. چىقىپ قويۇش، لاغايلاپ يۈرۈپ، بۇ ئېتىكاپنى بۇزۇپ قويىدۇ. أقسام الخروج من المسجد. بۇ مەسچىتتىن چىقىپ كېتىش بىر قانچە خىل بولىدۇ ئەمدى بۇ. بىرىنچى، الخروج بجميع البدن بغير عذر. بىرىنچى، بەدەننىڭ ھەممىسى بىلەن چىقىش، ئۆزۈرسىز. ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېلىقى بەدىنىنى مۇنداق، ھېلىقى بېشىنى چىقىرىپ بېرەتتى ئۆزىنىڭ مۇئتەكەفتىن. ئۇنى دەپ ئايشە ئانىمىزنىڭ بىر رىۋايىتى بار، ئەنە، بىز ئۇ بېشىنى مەن تاراپ قوياتتىم، چېچىنى تاراپ قوياتتىم دېگەندەك. نېمىدىن، ناپىزىدىن بېشىنى مۇنداق چىقىرىپ، نېمە قىلغان ئىش ۋاقتىم دەيمەن. ھېلىقى رۆجەكتىن. ياكى كامپىنىڭكى نېمىسىدىن، بەزى يەرلەردىن بېشىنى مۇنداق ئايشە ئانىمىزنىڭ ھۇجرىسىغا كىرگۈزۈپ قويغان، تاراپ قويغان. دېمەك، ئۇ بەدىنىنىڭ ھەممىسى بىلەن چىقمىدى-دە. ئانداق بولۇپ قالسا مەيلى دەيدۇ. بەدەننىڭ ھەممىسى بىلەن چىقىش ئۆزرىسىز. بۇ قانداق قىلىدۇ؟ بۇمۇ بىر چىقىش. مەسىلەن، من خرج من معتكفه في المسجد لغير حاجة ولا ضرورة ولا بر أمر به أو ندب إليه بطل اعتكافه أو بطل اعتكافه. بىر ئادەم ئۆزىنىڭ ئېتىكاپ مەيدانىدىن، شۇ ئېتىكاپ قىلىۋاتقان ئورنىدىن، يەنى مەسچىتتىكى ئۆزىنىڭ ئېتىكاپ ئورنىدىن چىقىپ كەتسە، ھېچقانداق بىر ھاجەت، زۆرۈرەتسىز، ۋالا ئۇنىڭغا بىر بۇيرۇلغان بىر ياخشىلىق يۈزىسىدىن ئەمەس، ياكى ئۇ ياخشىلىق شۇ ئۈندەلگەن مانداق بىر ئىشلاردىن جەھەتتىن ئەمەس، بىكاردىن بىكار، بوشتىن بوش لاغايلاپ چىقىپ كەتكەن بولسا، ئۇنىڭ ئېتىكاپى خالاس بۇزۇلىدۇ. بۇنىڭغا بولغان دەلىل سۈننەتتىن. عن عائشة رضي الله عنها قالت: وإن كان رسول الله صلى الله عليه وسلم ليدخل علي رأسه وهو في المسجد فأرجله، وكان لا يدخل البيت إلا لحاجة إذا كان معتكفا. ئائىشە ئانىمىز رازىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىندىكى، دېدى ئائىشە ئانىمىز، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەلبەتتە ماڭا ئۆزىنىڭكى بېشىنىچۇ كىرگۈزەتتى دەيدۇ. ئەگەر شۇنداق كىرگۈزگەن بولسا، ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەگەر كىرگۈزگەن بولسا، ماڭا ئۆزىنىڭ بېشىنى، ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەسچىتتە، مەسچىتتە ئېتىكاپ قىلىۋاتاتتى، ئەمما مەسچىتنىڭ يېنىدا ئائىشە ئانىمىزنىڭكى چېدىرىسى قۇرۇلغان. شۇنىڭغا ئۆزىنىڭ بېشىنى كىرگۈزەتتى دەيدۇ. بەدەن مەسچىتتە. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەسچىتتە. ۋە ئۇنى نېمە قىلىش ئۈچۈن؟ فأرجله. ئۇنى، رەسۇلۇللا ئەلەيھىسسالام بېشىنى مۇنداق تاراپ قويۇش ئۈچۈن. شۇنداق قىلاتتى. ۋە ئۆيگىمۇچۇ بىردە بىر ھاجەتنىڭ جەھىتىدىن كىرەتتى. ئەگەر ئېتىكاپ قىلغۇچى بولغان بولسا دەيدۇ. ئەگەر ھاجەتتىن سىرت، بوشتىن بوش، ھېچقانداق بىر بانا سەۋەبسىز كىرسە، بۇزۇپ كېتىدۇ، بولمايدۇ. بىر ھاجەت يا زۆرۈرەت بولۇپ قېلىپ قالسا، ئۇنىڭ ھېچقانداق بولمايدۇ دەيدۇ. ئەمما بۇ ئىجمادىن بولغان دەلىل. نقل الإجماع على ذلك ابن حزم. بۇنىڭكى مۇشۇ سۈرەتتە زۆرۈرەت ۋالا ھاجەتسىز، ۋالا شۇ نېمىگە بىر ياخشىلىق بۇيرۇلغان ئىشنى ئادا قىلىش يۈزىسىدىن، بۇنىڭسىز، مۇنداق بىردە بىر مەقسەتتە ئەمەس، بىكاردىن بىكار، بۇ مۇئتەكەپتىن چىقىپ كەتسە، ئېتىكاپ بۇزۇلىدۇ دېگەن بولغان ئىجمانى ئىبنى ھەزم نەقىل قىلدى دەيدۇ. ئىككىنچى خىل سۈرىتى ئەل خۇرۇجۇ بى جەمىئىل بەدەنى بى ئۇزرىن. بەدەننىڭ ھەممىسى بىلەن ئۆزرى بىلەن چىقىپ كېتىش. قانداق دېگەندە، ئەل خۇرۇجۇ لى ئەمرىن لا بۇددە مىنھۇ ھىسسەن ئەۋ شەرئەن جائىزۇن كەقەزائىل ھاجەتى ۋەل ۋۇدۇئى مىنەل ھەدەسى ۋە غەيرى زالىك. ئىككىنچى چىقىش، بەدەننىڭ ھەممىسى بىلەن چىقىش، بىر ئۆزرى بىلەن چىقىش. بۇ قانداق بولىدۇ دېگەندە، ئۇنىڭدا ھىسسەن ۋە شەرئەن. بىردە بىر لازىم، قىلمىسا بولمايدىغان بىر ئىشنىڭ جەھىتىدىن چىقىپ قېلىش، بۇ دۇرۇس. مەسىلەن، ئۆزىنىڭ ھاجىتىنى ئادا قىلغانغا ئوخشاش، ئۇبۇرنىغا بارغاندەك. مەسىلەن، تەرەت ئالغانغا ئوخشاش بىر تارەتسىزلىكتىن ۋە ئۇنىڭ ئوخشاشلىرى. بۇ ھەممىسى ھىسسەن، شەرئەن، بۇ چىقىش لازىم بولغان ئىشلار. بۇنىڭدا مەسىلە يوق دەيدۇ، ھېچقانداق بۇنىڭ چاتاقى يوق. بۇنىڭغا دەلىل قايسى دېسە، دەلىل. الدليل إجماع أهل العلم على ذلك، وممن نقل الإجماع ابن المنذر والماوردي وابن قدامة والنووي. بۇنىڭغا بولغان، ئەھلى ئىلىمنىڭ ئىجماسى. بۇنى تۆۋەنكى، بۇ ئىجمانى تۆۋەنكى مۇشۇ ئۆلىمالار نەقىل قىلغان دەيدۇ. جىم، يەنى ئۈچىنچى. ئۈچىنچى خىل سۈرەت. ئەل خۇرۇجۇ بى بەئزىل بەدەنى. بەدەننىڭ بەزىسى بىلەن چىقىش. بۇ قانداق بولىدۇ دېگەندە، ئەل خۇرۇجۇ بى بەئزىل بەدەنى مىنەل مەسجىدى لا بەئسە بىھى لىل مۇئتەكىپى ۋە لا يۇفسىدۇل ئىئتىكاپە ۋە ھازا بىئىتتىپاقىل مەزاھىبىل فىقھىيەتىل ئەربەئەتى. بەدەننىڭ بەزىسى بىلەن مەسچىتتىن چىقىش. ئۇنىڭدا ھېچقانداق ئېتىكاپقا ئادەم ئۈچۈن چاتاق يوق دەيدۇ. بۇ ئېتىكاپنى بۇزۇپمۇ قويمايدۇ. بۇ تۆۋەنكى مەزھەپ پېشۋالىرىنىڭكى، بىرلىكلىشىش بىلەن بولغان مەسىلىلەر دەيدۇ. بۇنىڭغا بولغان دەلىل، ئەن ئائىشەتە رازىياللاھۇ ئەنھا قالەت، كانەن نەبىييۇ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمە يۇخرىجۇ رەئسەھۇ مىنەل مەسجىدى ۋە ھۇۋە مۇئتەكىپۇن فەئەغسىلۇھۇ ۋە ئەنە ھائىضۇن. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ بېشىنى مەسچىتتىن، يەنى ئېتىكاپ قىلغان ئورۇندىن چىقىراتتى. مەن ئۇ بېشىنى يۇيۇپ قوياتتىم، مەن بولسام ھائىز. يەنى ئىچىگە كىرىش چەكلەنگەن بولغاچ، ئىچىگە كىرەلمەيتتىم. شۇ بېشىنى چىقارسا، مەن مۇشۇ كېسەل ھالىتىمدە يەنە رەسۇلۇللا ئەلەيھىسسالام بېشىنى يۇيۇپ قوياتتىم، دەيدۇ. دېمەك، بۇنىڭدا بەدەننىڭ بەزىسىنى چىقارغان بولدى. بۇنىڭدا مەسىلە يوق دەيدۇ. ئەمدى نېمە؟ ئەل جىمائۇ ۋە ئىنزال مەنى ۋەل ئىھتىلام. بۇچۇ دەيدۇ. بۇنىڭ ھۆكمى قانداق؟ ئېتىكاپ قىلغۇچى ئۈچۈن، مۇئتەكىپ ئۈچۈن قانداق بولىدۇ دېگەندە، جىما ۋە مەنىنىڭ ئىنزالى ۋە ئېھتىلام بۇلار. ئەل جىما ۋە ئىنزال مەنى. جىما ۋە ئىنزال مەنى ئەمدەن، قەستەن بۇنى ئىنزال قىلىۋېتىش، بۇ مۇئتەكىپكىچۇ ھارام بولىدۇ. ئۇنى ئېتىكاپنى بۇزۇپ قويىدۇ ئۇنى قارىتا. بۇنىڭغا بولغان دەلىل ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، «ۋەلا تۇباشىرۇھۇننە ۋە ئەنتۇم ئاكىپۇنە فىل مەساجىد.» ئۇلار سىلەر مۇباشىر قىلماڭلار. تېرىنى تېرىگە ياقماڭلار. ياكى دېمەكچى ئەمدى بۇنىڭدا. بۇ گەپتىن «ۋەلا تۇباشىرۇھۇندىن» جىما كىنايە. سىلەر بولساڭلار مەسچىتلەردە ئېتىكاپ قىلغۇچى، مۇشۇ ھالەتتە تۇرغان تۇرۇقلۇق سىلەر، جىما قىلماڭلار دېمەكچى دەيدۇ. الدليل من الإجماع، نقل الإجماع عن ذلك ابن المنذر والجصاص وابن حزم وابن عبد البر. وابن رشد وابن قدامة والنووي. بۇنىڭغا ئىجمانى مۇشۇ تۆۋەنكى مۇشۇ، ئۆلىمالار نەقىل قىلدى دەيدۇ. ئەل-ئىھتىلام. بۇنىڭ ھۆكمى قانداق؟ بۇ مۇئتەكىپكە قانداق تەسىر كۆرسىتىدۇ دېگەندە، المعتكف إذا احتلم لا يفسد اعتكافه وعليه أن يغتسل ويتم اعتكافه. وهذا باتفاق المذاهب الفقهية الأربعة. ئېھتىلام بولۇش. ھەم ئېتىكاپ قىلغۇچى ئېھتىلام بولۇپ قاپتۇ. ئۇخلاپ قېلىپ ئېھتىلام بولۇپ قالغان بولسا، ئۇنىڭ ئېتىكاپ ھېچقانداق چاتاق يوق. بۇنىڭغا قارىتا بىر غۇسۇل قىلىۋەتسە بولىدۇ. ۋە شۇنىڭ ئېتىكاپىنى شۇ داۋاملاشتۇرۇپ تۇتۇۋېرىدۇ، تولۇقلايدۇ دەيدۇ. بۇ تۆۋەنكى مەزھەپ پېشۋالىرىنىڭ بىرلىكلىشى بىلەن بولغان مەسىلە بۇ. بۇنىڭغا بولغان دەلىل، عن علي رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: رفع القلم عن ثلاثة، عن النائم حتى يستيقظ، وعن الصبي حتى يحتلم، وعن المجنون حتى يعقل. بۇ ھەدىس يۇقىرىدا ئىزاھات بېرىلگەن، ئۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. ئۈچىنچى، المباشرة والقبلة بشهوة. مۇباشەرە. يمنع أو يمنع المعتكف من أن يباشر أو أن يقبل بشهوة. بۇ مۇئتەكىپنىچۇ مۇباشىردىن چەكلىنىدۇ ياكى شەھۋەت بىلەن سۆيۈپ قويۇشتىن چەكلىنىدۇ. بۇنىڭغا بولغان دەلىل، إجماع أهل العلم على ذلك. نقل الإجماع ابن المنذر، ماوردي، ابن عبد البر، وابن كثير والشوكاني. ئىلىم ئەھلى ئىلىمنىڭچۇ بۇنىڭغا ئىجماسى، بۇ ئىجمانى تۆۋەنكى ئۆلىمالار نەقىل قىلغان دەيدۇ. تۆتىنچى، طروء الحيض والنفاس. ھەيز نىپاسنىڭ ئۇشتۇمتۇت ئۇ كېلىپ قېلىپ قېلىشى. طروء الحيض أو النفاس على المعتكفة يحرم عليها اللبس في المسجد، فينقطع بذلك اعتكافها مؤقتا ولا يبطله، فإذا طهرت فإنها ترجع إلى المسجد الذي كانت تعتكف فيه وتبني على ما مضى من اعتكافها. وهذا قول جمهور العلماء من المالكية والشافعية والحنابلة، وقد حكى ابن قدامة الإجماع على تحريم مكثها في المسجد. بۇ خىل ھادىسىلەرنىڭ ئۇشتۇمتۇت قېلىشى ئېتىكاپ قىلغان خانىملارغا نىسبەتەن ھارام قىلىپ قويدى-دە. بۇ ئەھۋاللار ئۇ خانىملارغا قارىتا مەسچىتتە تۇرۇشنى ھارام قىلىپ قويدى. مەسچىتتە تۇرسا بولمايدۇ، ھەيز نىپاس ھالەتتە. شۇنىڭ بىلەن ئۈزۈلۈپ كېتىدۇ. بۇ ئەھۋال بىلەن، بۇ ھەيز نىپاس بىلەن ئۇ خانىملارنىڭكى، ئۇ مۇئتەكىپەنىڭ ئېتىكاپى بۇزۇلۇپ كېتىپ قېلىپ قالىدۇ. ئۈزۈلۈپ كېتىدۇ، ۋاقىتلىق ئۈزۈلۈپ قالىدۇ. بۇزۇلۇپ كەتمەيدۇ. يەنە ئەۋۋەلقىسى ھېلىقى ھېساب بولماي ئەمەس، ئەۋۋەلقىسى ھېسابلىنىدۇ. شۇ ۋاقىتتىن ئېتىبارەن تا شۇ ساقايغۇچە ئارىلىقتا توختاپ تۇرىدۇ. ولا يبطله. ئەمما ئۇ بۇزۇپ قويمايدۇ ئۇ ئەھۋال. ئىلگەركىسىنى بۇزۇپ قويمايدۇ. قاچان ئۇ ئايال پاك بولغان بولسا، ھەيز نىپاستىن پاك بولغان بولسا، يەنە ئۆزى ئېتىكاپ قىلغان مەسچىتنىڭ ئۆزىگە قايتىدۇ ۋە ئۆزى كەلگەن يەردىن، ئۆتۈپ كەتكەنگە داۋاملاشتۇرۇپ، ئۆزىنىڭكىچۇ، وتبني على ما مضى. ئۆتۈپ كەتكەنگە بىنا قىلدىكى، نەچچە كۈن، قەيەردە توختاپ قالغان بولسا، شۇنىسى قۇرۇپ، داۋاملاشتۇرۇپ كېتىۋېرىدۇ قالغىنىنى. ھەرگىز ئۆتۈپ كەتكىنىنى بۇزۇپ قويىدىغان، مانداق ئىش بولمايدۇ. بۇ بولسا، بۇ تۆۋەنكى مەزھەپ پېشۋالىرىنىڭ كۆپىنچىسىنىڭ سۆزى بۇ. ۋە ئىبنى قۇدامە بۇ، ئۇ ئايالنىڭكىچۇ، مۇئتەكىپەنىڭ مەسچىتتە تۇرۇشنىڭ ھارام ئىكەنلىكىگە ئىجمانى ھەم نەقىل ھېكايە قىلدى، دەيدۇ، بايان قىلدى. دېمەك، مەسچىتتە تۇرمايدۇ، دەيدۇ. بۇنىڭغا بولغان دەلىل، الدليل من الكتاب قوله تعالى: يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى حتى تعلموا ما تقولون ولا جنبا إلا عابري سبيل حتى تغتسلوا. بۇ ئايەت يۇقىرى بايان قىلغان ئۇنىڭ كۇپايىلىمىز. وجه الدلالة أنه إذا وجب على الجنب ألا يقرب المسجد حتى يغتسل، فالحائض والنفساء أولى منه بذلك، لأن الحيض والنفاس لا يمكن رفعهما، فهما أولى بالمنع. فهما أولى بالمنع. دالالەتنىڭ ۋەجھىسى، قاچان بۇ جۇنۇبقا مەسچىتكە يېقىن كەلمەسلىك جۇنۇبقا ۋاجىپ بولغان بولسا، جۇنۇبقا مەسچىتكىچۇ يېقىن كەلمەسلىك ۋاجىپ بولسا، غۇسۇل قىلغان قەدەر، ھائىز نۇپاسا ئەلۋەتتە مەسچىتكە يېقىن كەلمەسلىك ئەلۋەتتە ۋاجىپ. مىن بابى ئەۋلا ۋاجىپ ئۇ. چۈنكى ھايز نۇپاسا دېگەننى ئۇ ئىككىسىنىڭكى كۆتۈرۈلۈشى ئەسلا مۇمكىن ئەمەس. جۇنۇپنى، مەسىلەن، شۇ ۋاقىتنىڭ بىر غۇسۇل قىلىپ، ئۇ جانابەتتىن پاك بولۇشقا بولىدۇ. ئەمما ھايز نۇپاسا بۇ شۇ ئۆزىنىڭ ۋاقتى خاراكتېرلىك بولغاچقا، شۇ ئاماتلىكىلا بۇنىڭچۇ مەن يۇيۇنۇپ پاك بولىمەن دېيەلمەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىككىسىچۇ ئەلۋەتتە، فهما أولى بالمنع. ئۇ مەسچىتچۇ يېقىن كەلمەسلىككە، يەنى مەسچىتكە يېقىن كېلىشنىڭ چەكلىنىشىگە بۇ ئىككىسى بەكرەك ئەۋلا. ئەلۋەتتە بۇ ئىككىسى چەكلىنىدۇ. دەيدۇ. جۇنۇپ چەكلەنگەن يەردە بۇ ئىككىسى ئەلۋەتتە چەكلىنىدۇ. چۈنكى بۇ ئىككىسى شۇ ئامات كۆتۈرۈۋېتىش مۇمكىن ئەمەس. قانداقكى، جۇنۇپقا نىسبەتەن مۇمكىن بولغان نەرسە بۇ ئىككىسى مۇمكىن بولمايدۇ. ئىككىسى ۋاقىت كېتىشى كېرەك بىر نەچچە كۈن دېگەندەك. ئۇ ئۆزىنىڭ قولىدىن كەلمەيدۇ ئۇ. الدليل من السنة. سۈننەتتىن بولغان دەلىل. عن أم عطية رضي الله عنها قالت: أمرنا، تعني النبي صلى الله عليه وسلم، أن نخرج في العيدين العواتق وذوات الخدور، وأمر الحيض أن يعتزلن مصلى المسلمين. ئۇممۇ ئەتىيە رەزىياللاھۇ ئەنھا رىۋايەت قىلدىكى، دېدى بۇ ئايال. بۇيرۇدى بىزنى. يەنى مەقسەت قىلىپ بۇ ئايال رەسۇلۇللانى مەقسەت قىلدى. رەسۇلۇللا بىزنى بۇيرۇدى دېمەكچى ئىكەن. نېمىگە دېسە بۇ قۇربان ھېيت ۋە روزا ھېيتتىن ئىبارەت بۇ ئىككى بايرامنىڭ ئۆزىچۇ قۇل، مۇنداق ئازادگەردىلەرنى، قۇل چۆرىلەرنى، دېدەكلەرنى، بۇلار چىقىشنى ۋە زاۋاتىل خۇدۇر، ھېلىقى قازناقتا ساقلايدىغان، ئىشكەك ئۆيدە ساقلايدىغان، بەزى ناھايىتى ئەركىنەيناق، مۇنداق ناھايىتى شەرمى-ھايالىق قىزلار بار، ئاياللار بار. بۇلارنى ئاچىقىشنى ۋە مۇشۇ ئىككى نامازغا ئەپ چىقىشنى مۇنداق بۇيرۇدى دەيدۇ. مۇشۇ يەردە بىر ئەمر مەرۇپ، ئۇ بۇنى ئاڭلىسۇن دېمەكچى بولغان بولسا كېرەك. ۋە بۇيرۇدى ھەيزدارلارنى بۇ مۇسۇلمانلارنىڭ شۇ ناماز ئوقۇيدىغان جايىدىن ئايرىلىپ، بىر تەرەپ بولۇشقا بۇنى بۇيرۇدى. ئەمما بۇلار مۇساللاغا كېلىپ، بۇ يەرنى قىلمىسۇن، بۇنىڭدىن بىراز ئۇزاق بولسۇن دەپ مۇشۇنى بۇيرۇغانتى دەيدۇ. بەشىنچى، طروء الإغماء والجنون. ئەمدى ئۇشتۇمتۇت بىر ئادەم ھوشسىزلىنىپ قېپتۇ ۋە بىر ئەقىلسىز بولۇپ قېپتۇ، ساراڭ بوپتۇ. بۇنىڭ ئەھۋالى قانداق؟ بۇنىڭكى ئېتىكاپ قىلغان تەسىرى قانداق؟ طروء الإغماء والجنون يقطع الاعتكاف، فإن أفاق بنى على اعتكافه، وهذا قول جمهور العلماء من المالكية والشافعية والحنابلة. ئۇشتۇمتۇت بىرلىكىلا بىر ئەقىلسىزلىك، ھوشسىزلىق پەيدا بولۇپ قېپتۇ ۋە ساراڭلىق پەيدا بولۇپ قېپتۇ. بۇ ئېتىكاپنى ئۈزۈپ قويىدۇ، بۇزۇپ قويىدۇ. ئەگەر ئۇ ھوشىغا كەلسە، يەنە ئۆزىنىڭ ئېتىكاپىنى داۋاملاشتۇرۇۋېرىدۇ، كەلگەن يەرنىڭ ئۆزىدە دەيدۇ. بۇ جۇمھۇر ئۆلىمالارنىڭكى كۆز قارىشى بۇ دەيدۇ. بۇنىڭغا بولغان دەلىل، عن علي رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: رفع القلم عن ثلاثة، عن النائم حتى يستيقظ، حتى يستيقظ، وعن الصبي حتى يحتلم، وعن المجنون حتى يعقل. بۇ يۇقىرىدا دېيىلىپ كەتتى، مۇشۇلار كىپايىمىز. الردة. والعياذ بالله، بىر ئادەم دىندىن چىقىپ كېتىپ قاپتۇ. ئەسلى مۇسۇلمانكەن، دىندىن چىقىپ قاپتۇ. الردة تفسد الاعتكاف. بۇمۇ ئېتىكاپنى بۇزۇپ قويىدۇ. بۇ مۇشۇ تۆت مەزھەپ پېشۋالىرىنىڭكى بىرلىك قىلىش بىلەن بولغان مەسىلە. بۇنىڭغا بولغان دەلىل قۇرئانى كەرىمدىن، لئن أشركت ليحبطن عملك. ئەگەر شېرىك كەلتۈرسەڭ سەن، ئەلبەتتە، ليحبطن، ئەلبەتتە بىكار كېتىپ قېلىپ قالىدۇ. بۇزۇلۇپ كېتىدۇ سېنىڭ ئەمەلىڭ. ليحبطن عملك ولتكونن من الخاسرين دېگەن ئايەت مۇشۇنداق. ئەمدى بۇنىڭدىن گەرچە خىتاب رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولغان بولسىمۇ، بۇنىڭدىن مەقسەت ئۇ رەسۇلۇللانىڭ ئۈممىتى مەقسەت. ئەي ئۈممىتى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەگەر ئاللاھقا شېرىك كەلتۈرسەڭلار، ۋەلئىيازۇبىللا، سىلەرنىڭ ئەمەللىرىڭنىڭ ھەممىسى بوش كېتىدۇ. ھەممەڭلار ئۇ ۋاقىتتا، ۋەلا تەكۇنەننە مىنەل خاسىرىن، زىيانكارلارنىڭ قاتارىدىن بولۇپ قالىسىلەر دېمەكچى. بۇنىڭغا بولغان دەلىل، سۈننەتتىن بولغان دەلىل. عن عمر بن الخطاب رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. چوقۇم ئىشلار نىيەتلەر بىلەن دەپ. ۋە چوقۇم ھەر قانداق ئىنسان ئۈچۈندۇر نىيەت قىلغىنى بولغان. ئەي، نىيىتىگە يارىشا بولىدۇ. قازاندا نېمە بولسا چۆمۈچكە شۇ چىقىدۇ دېگەندەك، نىيىتىدە نېمە بولغان بولسا، ئۇ ئىنسانغا بېرىلىدىغان مۇكاپات، ئەجرى، ساۋاب شۇنىڭغا لايىق بولىدۇ. وجه الدلالة أن العبادة لا تعد إلا بالنية والكافر ليس من أهل النية. چوقۇم ئىبادەت دېگەن نىيەت بىلەن ئادا قىلىنغان نەرسە. ئۇ نىيەت بولمىسا، ئۇ ئىبادەت ئادەت بولۇپ قالىدۇ ئۇ. نورمال بىر ئىشقا ئايلىنىپ قېلىپ قالىدۇ. نىيەت بىلەن بولىدۇ ئىبادەت دېگەن. ئۇ كاپىر ئەھلى نىيەت، نىيەتنىڭ ئەھلىدىن ئەمەس. المعاصي لا تفسد الاعتكاف. ئۇششاق-چۈششەك بەزى ئۇششاق گۇناھلار ئۇ ئېتىكاپنى بۇزۇپ قويمايدۇ. ينبغي للمعتكف أن يجتنب المعاصي، فإن وقعت منه معصية فإنها لا تفسد اعتكافه، حتى لو كانت هذه المعصية من جنس الكبائر كالغيبة والنميمة ونحوهما. ئەمدى بۇ مەسىيەت، گۇناھلار ئېتىكاپنى بۇزۇپ قويمايدۇ دەيدۇ. يەنى لايىقۇل ئېتىكاپ قىلغان ئادەمگە گۇناھ، مەسىيەتتىن ئۇزاق بولۇش لازىم. ئەگەر ئۇ ئادەمدىن بىر گۇناھ يۈز بېرىپ قېلىپ قالسا، ئۇ گۇناھ ئۇ ئادەمنىڭ ئېتىكاپىنى بۇزۇپ قويمايدۇ. گەرچە بۇ گۇناھ چوڭ گۇناھنىڭ قاتارىدىن بولسىمۇ، مەسىلەن، غەيۋەت قىلغانغا ئوخشاش ۋە سۇخەنچىلىك قىلغانغا ئوخشاش ۋە بۇ ئىككىسىنىڭ ئوخشاشلىرىغا ئوخشاش دەيدۇ. ئاللا بۇ ئىشلاردىن ئۇزاق قىلسۇن. وهذا قول جمهور العلماء. بۇ بولسا جۇمھۇر ئۆلىمالارنىڭ سۆزى. ھەنەپى، شاپىئى، ھەنابىلە ۋە مالىكىدىن بولغان بىر قاراشمۇ باركەن. وذلك لأن النهي عن المعاصي ومنها الكبائر لا يعود إلى ذات المنهي عنه. فلم يخص الشارع النهي عن المعصية في حال الاعتكاف، وإنما أتي النهي عنها مطلقا، فهي من ثم أمر خارج عن ذات الاعتكاف فلا يكون مبطلا له. ئاشۇنداق بولۇش، بۇ مەسىيەتنىڭ ئۆزى، گۇناھنىڭ ئۆزى بۇ ئېتىكاپنى بۇزۇپ قويمايدۇ دېيىشىمىز سەۋەب، چۈنكى نەھى دېگەن ئۇ مەسىيەتتىن، يەنى گۇناھتىن چەكلەش دېگەن گەپ. مەيلى ئۇ چوڭ بولسۇن، كىچىك بولسۇن. ئۇ مەسىيەتنىڭ قاتارىدىندۇر، چوڭلىرىمۇ مەسىيەت. مەسىلەن، بۇنىڭ ئۆزىچۇ، بۇ مەنھىيۇن ئەنھۇنىڭ زاتىغا قايتمايدۇ. قايتمايدۇ ئۇ نەھى، مەنھىيۇن ئەنھۇ، يەنى مەسىيەتنىڭ ئۆزى قايتمايدۇ. قايتمايدۇ ئۇ نەھى، مەنھىيۇن ئەنھۇنىڭ زاتى قايتمايدىكەن، مەسىيەتنىڭ ئۆزى قايتمايدۇ، مەسىيەتتىن باشقا نەرسە دەيدۇ. خاس قىممەتتە شارى تائالا نەھىنى مەسىيەتتىن، ئېتىكاپ ھالەتلىكلا مەسىيەتتىن نەھىنى خاس قىلمىدى، ئەمما ئۇنىڭدا ئۇ نېمىچۇ، ئۇ مۇتلەقا، ئۇ مەسىيەت دېگەننى مەيلى ئېتىكاپ ھالەتتە بولسۇن، ئېتىكاپنىڭ غەيرىدە بولسۇن، ھەر قانداق ھالەتتە مەمنۇ. مەسىيەت دېگەن. خاس قىلمىدى، ئوڭچە قىلمىدى شارى تائالا نەھىنى مەسىيەتتىن ئېتىكاپ ھالەتتىلا ئەمەس. ۋە چوقۇم كەلتۈرۈلۈپ نەھىنى، ئۇ مەسىيەتتىن بولغان نەھىنى مۇتلەقا ھەر ۋاقىتتا. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ مەسىيەت ئاش جەھەتتىن ئېيتقاندا، بۇ ئېتىكاپنىڭ زاتىدىن سىرتقى بىر ئىش. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ مەسىيەت بىلەنچۇ، ئۇ نېمە، بۇزۇپ كەتمەيدۇ. ئۇ نېمە، ئۇ ئېتىكاپتىن خارىج بولغان ئۇ ئىش، فلا يكون مبطلا له. بولمايدۇ، ئۇ ئېتىكاپتىن بولغان ئەمر خارىج مۇبتىل بولمايدۇ. ئاش نەھىنىڭ جەھىتىدىن ئۇ ئېتىكاپنىچۇ بۇزۇپ قويغۇچە بولمايدۇ، دەيدۇ. ھە، خوش. الفصل الخامس. نذر الاعتكاف. ئېتىكاپنىڭ نەزرى. حكم نذر الاعتكاف. ئېتىكاپنىڭكى نەزرىنىڭ ھۆكمى. مەسىلەن، ئۇ قانداق دېگەندە، من نذر الاعتكاف، من نذر الاعتكاف بأن فإنه يلزمه الوفاء به، وهذا باتفاق المذاهب الفقهية الأربعة. بىر ئادەم بىر ئېتىكاپ نەزىر قىپتۇ. مەن ئاللا يولىدا بىر ئۆزۈمنى ئېتىكاپ قىلىشقا نەزىر قىلدىم. مانچە كۈنى ئېتىكاپ قىلىمەن دەپ. ئۇ ئادەم ئۇنىڭغىچۇ ئۇ نەزىرگە ۋاپا قىلىش لازىم. بولمىسا ئۈستىدە قەرز بولۇپ قالىدۇ دەيدۇ-دە. بۇ تۆت مەزھەپ پېشۋالىرىنىڭ بىرلىكىشى بىلەن بولغان مەسىلە. ئۇنىڭغا بولغان دەلىل، عن ابن عمر رضي الله عنهما أن عمر سأل النبي صلى الله عليه وسلم قال: كنت نذرت في الجاهلية أن أعتكف ليلة في المسجد الحرام. قال: فأوف بنذرك. ئىبن ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇمادىن، ئابدۇللادىن رىۋايەت قىلىندىكى، ھەقىقەتەن ئۆمەر ئاتىسى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن سورىدى دەيدۇ. دېدى، مەن جاھىلىيەت دەۋرىدە مەسجىدىل ھارامدا بىر كېچە ئېتىكاپ قىلىشنى نەزىر قىلغانتىم، دېگەندىكىن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېدى؟ فأوف بنذرك. ئۇنداق بولغاندىكىن سېنىڭ بۇ نەزىرىڭغا ۋاپا قىل دەپ بېرىدۇ. ئەمر سىيغىسىدا. دېمەك، بۇ ۋاپا قىلىش لازىم. ئەگەر ئۇنى بۇزۇۋاتسا، قازاسىنى قىلىدۇ دېگەن گەپ چىقتى بۇنىڭدىن. نذر الاعتكاف في المساجد الثلاثة. ھەم ئېتىكاپنىڭ نەزرى ئېتىكاپ ئۈچ مەسچىتتە دەيدۇ. من نذر الاعتكاف في أحد المساجد الثلاثة، وهي المسجد الحرام ومسجد النبي صلى الله عليه وسلم والمسجد الأقصى، فعليه الوفاء بنذره، وهو قول جمهور الفقهاء. بىر ئادەم ئۈچ مەسچىتنىڭ بىرىدە، مەسجىدىل ھارام، مەسجىدىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە مەسجىدىل ئەقسانىڭ بىرسى، قايسى بىرسى بولسا ئېتىكاپ نەزىر قىلغان بولسا، ئۇ ئادەم ئۈچۈن ئۆز نەزىرىسىگە ۋاپا قىلىش لازىم، ۋاجىپ دەيدۇ. بۇ جۇمھۇر پۇقاھانىڭكى سۆزى بۇ. بۇنىڭغا بولغان دەلىل ئىبن ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇمادىن رىۋايەت قىلىندىكى، أن عمر سأل النبي صلى الله عليه وسلم قال: كنت نذرت في الجاهلية أن أعتكف ليلة في المسجد الحرام، قال: فأوف بنذرك. بۇنى يۇقىرىدا ھازىر دېيىلىپ كەتكەن ئۇنىڭ كىپايىلىمىز. حكم من نذر الاعتكاف قبل الإسلام. بىر ئادەمنىڭ ئەمدى ئېتىكاپ نەزىر قىلغان ئادەمنىڭكى ھۆكمى. ئۇ ئادەم مۇسۇلمان بولۇشتىن بۇرۇن خۇددى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇدەك بىرسى نېمە قىپتىكەن؟ نەزىر قىلىشنى ئېتىكاپ قىپتىكەن. ئېتىكاپ قىلىشنى نەزىر قىپتىكەن. ھۆكۈم نېمە دېسە، من نذر الاعتكاف قبل أن يسلم فيجب الوفاء به بعد إسلامه. وهذا قول أهل الظاهر وهو رواية عن أحمد واختاره ابن بطال والبغوي والشنقيطي. بىر ئادەم مۇسۇلمان بولۇشتىن بۇرۇن ئېتىكاپ نەزىر قىلغان بولسا، ئۇنىڭغا ئىسلام كەلتۈرگەندىن كېيىن، ئىسلامىيەتنى قوبۇل قىلغاندىن كېيىنچۇ ۋاپا قىلىش ۋاجىپ. بۇ زاھىرىي مەزھەپنىڭكى، ئەھلى زاھىرىنىڭ سۆزى دەيدۇ. ئىبن ھەزم داۋۇدى ئەز-زاھىرىنىڭ سۆزى. ۋە ئىمام ئەھمەدتىن بىر رىۋايەتمۇ بار مۇشۇنىڭغا دەيدۇ. مۇشۇنىڭغا قارىتا. بۇنى ئىبن بەتتال، بەغەۋى، شەنقىتى ھەم بۇنى تەرجىھ قىلغان دەيدۇ. دەلىل نېمە؟ عن ابن عمر رضي الله عنهما أن عمر سأل النبي صلى الله عليه وسلم قال: كنت نذرت في الجاهلية أن أعتكف ليلة في المسجد الحرام. قال: فأوف بنذرك. يۇقىرىقى شەرھىگە بىلەن كىپايىلىمىز. من نذر يوما هل يدخل فيه الليل؟ بىر ئادەم بىر كۈننى نەزىر قىپتۇ. ئۇنىڭ كېچىمۇ كىرەمدۇ؟ مەن بىر كۈن مەسچىتتە، نېمىدە ئېتىكاپ قىلىمەن دەپ نەزىر قىلغان بولسا، شۇ كۈننىڭ كېچىسىمۇ شۇ كۈن ئىچىگە بىللە كىرەمدۇ؟ ياكى شۇ كۈندۈزلۈكلا ئېتىكاپ قىلىۋاتسا كۇپايىمۇ دېمەكچى دەيدۇ. من نذر اعتكاف يوم فلا يدخل فيه الليل، وهو قول جمهور العلماء من الحنفية والشافعية والحنابلة، وذلك لأن مطلق اليوم يقع على الزمان من طلوع الفجر إلى غروب الشمس، ولا يلزمه اعتكاف الليل لأنه لا يتخلل زمان الاعتكاف. ئەمما بىر ئادەم بىر كۈنى ئېتىكاپ قىلىشنى نەزىر قىپتۇ. مەن بىر كۈنى ئېتىكاپ قىلىمەن دېسە، ئۇنىڭ ئۇ كۈنى كېچىسى كىرمەيدۇ. بۇ جۇمھۇر ئۆلىمالارنىڭكى كۆز قارىشى، بۇ ھەنەپىي، شاپىئىي، مالىكىيلەردىن بولغان دەيدۇ. ئاشۇنداق بولۇش، چۈنكى مۇتلەق بىر كۈن دېگەن گەپ چۈشىدە، بۇ مۇتلەق بىر كۈن، بىر كۈن دېگەن گەپنىڭ ئۆزى، بىر تاڭ يورۇغاندىن كۈن پاتقۇچە ئارىلىقى بىر زامانغا ئۆلچىدۇ. كېچىنى ھەممىنى ئۆزى قوينىغا ئالمايدۇ. كېچە ئېتىكاپ قىلىش لازىم ئەمەس دەيدۇ. چۈنكى بۇ كېچە دېگەن گەپ زاماننىڭكى، ئېتىكاپنىڭكى زامانىغا ئارىلاشمايدۇ. خوش. دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەت بولىدۇ. مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.